Navenda Hêvî ya zarokên xwedî pêdiviyên taybet a li bajarê Kobanê bi xebatên xwe bûye hêviyek ji bo pêşxistina zarokan. Di sala 2016 de bi armanca afirandina jiyaneke xweş ji zarokên xwedî pêdiviyên taybet û pêşxistina wan di jiyanê de, Desteya Karûbarên Civakî Navenda Hêvî vekiri. Di navendê de 40 zarokên ku xwedî pêdiviyên taybet in û mamosteyên psîkolojîk hene. Zarok li ser xwendina Kurdî tên perwerdekirin û çalakiyên cihêreng ji bo wan tên lidarxistin. Di navenda Hêvî de zarokên ji temenê 6 salî heta 16 salî tên qebûlkirin. Rêvebera Navenda Hêvî ya zarokên xwedî pêdiviyên taybet a biborînin a bajarê Kobanê Ezîze Saleh behsa kar û xebatên xwe di navendê de kir. أول شيء مركزي معي تعليمية ونشاطات جامعة هنا أم بيت تعليمي أم دكنا أو مكاري مية كمينة زاري ما سرگو تمنی وانا دکنا 16 سالی أو زاریانا أم درباسي مكتب بن زاري هنا نكون مثلا مكتب وانا قبول ناكي يوم بالأصل خادي نكونن وانا بشينا مكتبه جبر إعاقي وانا مكتب نكونن ايه دبينجي ام وانا يكسر دشينن صفي ام بيجا قول عمري وانا صفي ششان بينجان حفتان ام وانا دشينا مكتبه طبعا نشاطاتي ما ضمن مركزي دا دعم ما نفسي هي تدا مرشدة ما نفسيا تدا هي نشاطي ما هر نشاطي ام دكن هيك طبعا ذهنية حركية ام بيت تعليمية ام وانا جيت دا هنا يدو چه احتفال چه به زاری می مشارکن تیدا ام بیجن ام وانا هود کن هر احتفالك وانا هود کن رقصك زاری می معاق ام دبر اونا جي يعني ظانبن انه گور زاری دین اونا جي باعاقه خانه حسن ام وانا جي مشاركات كن قربان جامع جوي مركزي انه زاروك می معاق المال نمینن باعاقه خانه حسن او جي زارینه او جي برا بینی زاری دین بن ام تخوازن چه زاری مال دا هبه خادی و نشیرن مرکز وبیه جوا زاریارا و آرمان جامعه پیشرو جه گو انو تشتن بکن ام هین واسع بکن حالات امگی قبول بکن ام تخوازن چه اعاقه به امگی قبول بکن. تحت واحدة.